Bonjour, j'espère que vous allez bien et que vous avancez dans votre préparation pour l'examen régional. Alors comme vous le voyez, aujourd'hui on va étudier ensemble, on va discuter ensemble le cadre de référence de langue française pour l'examen normalisé régional. Donc غادي نشوفوا الإطار المرجعي ديال الامتحان الجهوي وغادي نشوفوا بالضبط كيفاش تيتحط. بالنسبه لهاد لاباج الاولى غادي نحاولوا اننا نقراوها ونحاولوا نشرحوا لي بوين اللي فيها بطريقه شي شويه مفصله. Donc غادي نبدا القرايه. Ce cadre de référence, je vais commencer par l'introduction. Ce cadre de référence énonce les paramètres qui serviront de fondement à l'évaluation des acquis des élèves de la première année du cycle du baccalauréat, toutes sections confondues. Donc le cadre de référence هذا الإطار المرجعي خاص بالتلاميذ ديال جميع الشعب باسكو تيدوزو امتحان واحد. في هاد لو دوكيومون غادي نلقاو تيمكننا ان qui permet de cibler les éléments essentiels et représentatifs à évaluer. Donc تعطينا النقاط المهمه اللي تم التقييم ديالها واللي خصها تكون في الامتحان. هذه النقطه الاولى. النقطه الثانيه تيخلينا ان يكون عندنا واحد ان انسترومون دو ميزور، واحد الاداه ديال القياس ولا ديال التقييم ولا ديال المراقبه والسي اللي تتعاون وتتشوف على حساب شنو الحوايج اللي تقرا وشنو الحوايج اللي خصهم يكونوا في الامتحان. وثالث حاجه هاد الاطار المرجعي تيخلي ان امتحاني حيت هو نورماليزي خاص في جميع الجهات يتم الاحترام ديالو بطريقه دقيقه باش يقدر يكون امتحان فريمون نورماليزي ويكون موحد بالنسبه لجميع الجهات. دونك كاينين واحد المبادئ خصهم يكونوا محترمين، واحد العدد ديال المبادئ. دونك اول حاجه هو اننا الاسئله اللي تيخصهم يكونوا في السؤال في الامتحان خصهم يكونوا تحترموا توجيهات ديال لو بروغرام d'études du français de la première année du cycle collégial du cycle secondaire qualifiant pardon. ثاني حاجه المواقف ou les situations d'évaluation porteront sur les apprentissages spécifiques définis dans le programme d'études, c'est-à-dire سمعتكم داكشي اللي قريتو. ثالث حاجه داكشي اللي خصو يكون امتحان surtout d'évaluation en lecture en langue et en écriture, c'est-à-dire في l'étude de texte, c'est-à-dire في الدراسه ديال النص وفي les outils d'analyse وفي la production écrite خص يكونوا تحترموا les capacités visées et les caractéristiques de l'évaluation, c'est-à-dire يكون داكشي ديجا خدمتوا عليه باش تكون l'évaluation conforme. غادي ندوزو ثاني نقطه ولا نشوفوا لا دوزيام باج ديال هاد لو كادر دو ريفيرونس وغادي نشوفوا لي بوين اللي غادي يكونوا فيها وهي الطريقه ديال كيفاش تيطرح لينا الامتحان. alors في لا باج الثانيه كيف ما تلاحظوا عندنا هنا définition du domaine, c'est le domaine enseignement apprentissage du français. Donc غادي نشوفوا دغيا l'enseignement du français dans le cycle secondaire qualifiant qui repose sur les concepts de compétences et de valeurs vise à doter l'élève d'une vraie compétence de communication à l'oral comme à l'écrit. Donc الامتحان غادي يكون الهدف منه aussi نتحققوا من ان واش التلميذ ديال الاولى بكالوريا واش عنده الكفايه ديال التواصل في الشفوي وفي الكتابي. L'enseignement, le deuxième paragraphe, l'enseignement apprentissage du français de ce cycle a pour objectif de permettre à l'apprenant de développer des stratégies nécessaires à la compréhension d'œuvres littéraires, à la production de textes variés. Donc من بين النقاط اللي خصهم بين الكفايات اللي خصو يكونوا عند التلميذ ديال اولى بكالوريا خصو يكون كيعرف يقرا واحد النص ويكون تعرف يحلو قادر على انه يحلو النص ادبي ويقدر اوسي خصو يكون عارف كومون برودوير كيفاش ينتج لينا واحد لو تكست. بيان سور لو كا ديال لا بروميير اني
دونك قلنا خصو يكون تيعرف يقرا ويحلل ويفهم نص ادبي ويعرف ينتج ليا واحد النص حتى هو خصو يكون تقريبا ادبي ولو تيب اللي عندكم نتوما تيكون سورتو ان تيب ارغومونتاتيف تيكون نص حجاجي en plus d'être une langue d'ouverture sur le monde et un moyen de communication indispensable, le français, à l'instar d'autres matières, est aussi un moyen pour structurer sa pensée. Donc, l'oral الفرنسية هنا تيقولوا لك بأن اللغة الفرنسية هي ماشي غير مادة وصافي عندك في البروغرام ديالك، ولكن هي طريقة باش تعاونك أنك تنظم الأفكار ديالك وتنظم طريقة باش تفكر. Radin, donc, pour atteindre ces objectifs d'éducation et de formation, les programmes de français dans le cycle secondaire qualifiant ciblent le développement du goût de la lecture et de la compétence rédactionnelle. Donc, كيف ما قلنا خصنا إلا تعلمت نقرا نص أدبي ولا تعلمت نفهمه ولا تعلمت نحلله تتولد عندي واحد الحب واحد الذوق للقراءة، تنولي يعجبني نختار واحد النص وتعجبني انني نقلب على نصوص ونقرا. علاش؟ حيت تعلمت انني نحللهم، حيت مزيان نتعلموا نحللوا واحد النص on le goûte de manière un peu différente des autres lecteurs. ما تنبقاوش نشوفوا النص بنفس الطريقه اللي تيشوفها اي قارئ عادي، لا تنوليو نشوفوه من واحد الزاويه ديال قارئ تيحلل قارئ درس مزيان النص ديالو فهمه وقرا ما بين السطور. Donc tout ce qui est implicite تنولي بالنا et du coup تتولي لنا l'envie de chercher d'autres textes à lire تتبقى تتولد عندنا. زائد الكفاية ديال الإنشاء الكتابي. نمشيو النقطة اللي قبل من الأخرى. Par la lecture, l'apprenant a accès à une variété d'œuvres et de genres littéraires qui l'amènent à apprécier l'expression française dans toute sa diversité. Donc il a لاحظتوا عندكم في البروغرام عندكم أنتيغون اللي هي عندكم c'est du théâtre، عندكم la boîte à merveille pardon c'est de la littérature marocaine d'expression française، وعندكم le dernier jour d'un condamné c'est l'œuvre d'un grand écrivain Victor Hugo. Donc عندكم ثلاثه ديال les œuvres، 3 œuvres littéraires مختلفين بكل وحده ولو كوران ديالها كل وحده والطريقه الكتابه ديالها كل وحده والافكار ديال الكاتب ديالها. Donc c'est une diversité littéraire par excellence. اللي تتخليكم تعلموا مبادئ اخرى، مبادئ يونيفرسال اللي كاينه في العالم كامل وتتشوفوها حيت عندنا فيكتور هوغو، عندنا د لا فرانس، عندنا احمد الصفريوي المغرب، عندنا انتيغون اوسي اللي ترجعت بينا لا ميثولوجي غريك ايتترا. النقطه الاخيره في هاد لو فولي c'est que quant à la production écrite, elle lui offre la possibilité dans le respect de la consigne d'écriture de s'exprimer correctement en français et de mettre en œuvre ses capacités de création et d'imagination et d'exercer son esprit critique. Donc في الإنشاء الكتابي شنو تيطلب مني؟ حيت الهدف ماشي نشوف الافكار ديالك، الهدف هو انني نشوف كيفاش انت تقدر انك تعبر باللغه الفرنسيه وكيفاش واش انت قادر على انك تخلق شي حاجه جديده، واش الخيال ديالك واسع، واش انك tu peux apporter une vision critique، تكون عندك واحد الرؤيه نقديه لداكشي تكتب ولا واحد الفكره ولا واحد القوله ايتترا. من بين النقاط اللي خصكم تعرفوا واللي مهمه باش انك تعرف كيفاش تتعامل مع الامتحان هو هذا le deuxième volet, organisation du domaine de l'évaluation. Le domaine de l'évaluation des acquis, c'est-à-dire تقييم المكتسبات de la première année en langue française cible 2 composantes importantes. Donc جوج ديال الحوايج اللي يتم تقييم ديالهم ولا المراقبه ديالهم المكتسبات في l'étude de texte، كيفاش تتعامل مع واحد النص ادبي ولا production écrite، هما اللي تيكون عليهم النقاط اكثر. et aussi ou la durée اللي خصك تعرف هو ان المده ديال الامتحان هي مده ديال جوج ساعات. نبداو بلا composante de l'étude de texte. La première composante permet de vérifier les compétences de lecture de l'apprenant, c'est-à-dire الاسئله الاولين تيمكنونا اننا نعرفوا واش انت قريتي النص ولا ما قريتيش، واش قاري الروايه ولا ما قاريهاش.
هذه أول حاجة. Donc il faut on vérifie si tu as lu, on vérifie si tu as compris la compréhension et si tu es capable d'analyser واش قادر انك تحلل شنو تتقرا en même temps وفي الاخر تيكون سؤال c'est une question de réflexion. On vous demande de réagir تيكون سؤال ديال تنطلبوا منك الرأي ديالك باش نشوفوا كيفاش انت تتفاعل مع واحد الفكرة ولا تتفاعل مع واحد النص. Quant à la seconde composante اللي هي la production écrite قلت كيف ما قلت لكم في الاول تنشوفوا انت واش قادر على انك تكتب واحد النص ادبي واحد النص surtout un texte argumentatif كيف ما قلت لكم في لغة اللي هي صحيحة. من بين الحوايج اللي خصكم تعرفوا aussi c'est que التقييم ديال اللغة ديالك وتقييم ديال صحة اللغة ديالك لا كوريكسيون دو لا لانغ ديالك تيدار في جميع الأسئلة تيدار في الأجوبة ديالك على لي كيسيون دو كومبريهنسيون تيدار aussi في لا بارتي ديال لي زوتي دو لاناليز وتيدار aussi تنشوفوا تنتأكدوا من أنك واش اللغة ديالك صحيحة تنتأكدوا منها aussi في لا برودكسيون إكريت في الإنشاء. غادي نبداو دابا غادي نمشيو ليتود دو تكست. l'étude de texte خصكم تعرفوا بأن alors أنا نشوف معكم l'étude de texte. C'est une partie de l'épreuve qui vise non seulement à évaluer la capacité de l'apprenant à dégager et à sélectionner des éléments pertinents, c'est-à-dire ماشي الهدف منها بوحدو انني نشوف واش انت قادر تخرج واحد المعلومات من النص وأحاول أنك واش tu es capable de les sélectionner أنك تختار المعلومات المهمة mais aussi واش أنت قادر على أنك تتفاعل مع النص واش أنت قادر على أنك تعطي الرأي ديالك. Donc نبداو نأول la première partie ديال les questions la contextualiser pardon. Contextualiser c'est-à-dire ça veut dire quoi هي اللي فيها المعلومات اللي خاصة بلوفغ بالرواية اللي قريتي تكون فيها سورتو لا سيتوياسيون دو باساج اللي الأغلبية ديالكم ما تعرفش يديرها ومن بعد غادي ندير لكم فيديو خاصة بلا سيتوياسيون دو باساج. دونك عندي cette capacité consiste à identifier des informations à partir du support donné. نمشيو نيشان les informations اللي خصك تكون تعرف ديها. Donner des informations concernant l'œuvre littéraire داكشي مهم أنك تعرف كاع المعلومات على l'œuvre ديالك le titre l'auteur, le courant littéraire, le genre littéraire, l'édition et la date de parution. هادو معلومات كنت عطيتهم لكم في la fiche de lecture اللي خدمناها ديال la boîte à merveille. ومن بعد غادي نشوفوا bien sûr ديال le dernier jour d'un condamné وغادي نشوفوا ديال Antigone. ثاني حاجة on vous demande de situer le passage dans l'œuvre ou la situation du passage. غادي نعطيكم غير واحد لاستوس بسيطة قبل ما نعاود ندير معكم فيديو خاصة بلا situation du passage. تنعطي ديما l'événement الحدث اللي عنده précédent اللي قبل واللي عنده علاقة بالأحداث ديال l'extrait اللي عطاوني. La troisième chose de la partie, c'est situer l'œuvre dans son contexte historique et culturel. Parfois, le contexte historique et culturel ديال الحقبة التاريخية والثقافية اللي دارت فيها هذيك الرواية. ثاني حاجة عندي analyser. Donc analyser شنو تيكون فيها؟ analyser تنعطيكم on vous demande d'étudier soit تنعطيك واحد la phrase ou تنعطيك une structure ou une composition ou تنطلب منك تعطيني les caractéristiques ou l'intention de communication. Le deuxième point, comprendre le contenu du texte, construire un sens et établir un rapport entre l'emploi du fait de langue et de style et la construction du sens. ومن بعد غادي نشوفوا منين نبداو نخدموا امتحانات غادي نشوفوا الأسئلة. Le troisième volet ou la troisième partie, réagir. Cette capacité amène l'apprenant à prendre position, à la position par rapport au contenu du texte, à justifier ou défendre son point de vue, soit il s'agit d'apprécier des éléments culturels, des valeurs, des éléments civilisationnels, synthétiser, interpréter des idées, des faits, porter un jugement, manifester son appréciation du texte, se situer par rapport à ce texte. C'est-à-dire, إما تطلب منك تعطي الرأي ديالك واش عجبتك شي حاجة ولا لا. مثلا نعطيكم un exemple بحال مثلا من اللي مشى
من لاله عايشه طلبت من لاله زبيده انهم يديو سيدي محمد يشرب من لو سانكتوير باش ترجع ليه الصحيحه ديالو. واش في نظركم هذاك لاكت هو الصحيح ولا لا؟ سي ان اكت دو سوبرستيسيون. واش نتوما متفقين مع لاله عايشه ولا لا؟ واش الا كنتو في بلاصه لاله زبيده واش غادي ديو لانفون ديالكم ولا لا؟ دونك هذا السؤال اللي تيدخل في لو فولي réagir. Où là, on peut carrément vous demander de justifier votre... Et par la suite, hein, on vous demande de justifier votre réaction. نمشيو نقطة واحدة أخرى. النقطة واحدة أخرى هي أننا la deuxième partie B, la production écrite, اللي هي آخر حاجة. Cette composante cible la production d'un texte argumentatif. Donc le type الوحيد اللي تنطلبوا منكم انكم تكتبوه en première année bac هو le type argumentatif, هو النص الحجاجي. À partir d'un sujet donné, celui-ci doit être en rapport avec l'un des thèmes traités dans une ou plusieurs œuvres au programme sans être une dissertation littéraire. Donc ما تطلبوش منكم تكتبوا une dissertation ولكن تطلبوا منكم تكتبوا واحد النص un texte argumentatif اللي خصكم تتبعوا فيه un plan. من بعد غادي نخدم معكم les différents plans de l'argumentation. وراني حطيت ديجا واحد واحد لا فيديو ديال comment écrire un texte argumentatif. ومن بعد خصك انت تكتب un texte argumentatif, خصك تحط le plan اللي تخدم به. Le candidat doit démontrer sa capacité à exprimer son point de vue. Donc تنشوف واش انت قادر انك تعبر على الرأي ديالك et de le justifier ou de le soutenir ou de soutenir une idée à l'aide d'arguments variés. وانك قادر على انك تدافع على الرأي ديالك باستعمال واحد العدد ديال les arguments. Donc عندنا les كاينين في البروغرام. عندنا la boîte à merveilles, عندنا Antigone, عندنا le dernier jour d'un condamné. غادي نمشيو طبيعة الأسئلة اللي تيكونوا غنشوفوهم بطريقة d'une manière très brève. L'étude de texte تيكون عندي 2 questions pour la contextualisation, 6 questions pour l'analyse et 2 questions pour la réaction. Donc قلنا جوج الأسئلة تيكونوا عندهم علاقة بالمعلومات الخاصة بالرواية. 6 ديال الأسئلة تيكونوا sur l'analyse des outils, تيكون فيهم figure de style. parfois تنعطيكم une phrase نقول لكم ردوها في le discours direct ولا le discours indirect. نقدر نعطيك une phrase ونقول لك il s'agit de quel courant, de quel registre de langue, etc. et 2 questions pour la réaction, c'est-à-dire تنطلبوا منك الرأي ديالك وتنطلبوا منك انك تعبر على الرأي ديالك وتحاول انك تدافع عليه. نشوفوا les items à réponse choisie. parfois تنعطيكم اسئله وتنعطيكم بزاف ديال الاجوبه وانتم تقدروا تختاروا الاجوبه ديالهم ولا ترتبوهم. غنمشيو لنقطه واحده اخرى. غنمشيو نيشان la production écrite. La situation de production écrite, c'est quoi une situation, c'est quoi un sujet. La situation et le barème de notation doivent figurer sur l'épreuve. Donc c'est quoi indique le barème ديال c'est quoi indique في ورقة الامتحان. Un sujet précis sera proposé au candidat qui doit produire un texte argumentatif en respectant la consigne donnée. Les critères d'évaluation et le barème de notation doivent figurer sur l'épreuve aussi bien pour l'étude de texte que pour la production écrite. Donc c'est quoi كل سؤال شحال من نقطة. La structure de l'évaluation غادي نشوفوها دغيا. هي اللي كاينه عندنا في هذاك الطابلو الاخراني. Les tableaux de cette page présentent la répartition des différentes capacités retenues, leur degré d'importance et les notes qui seront accordées aux différentes composantes de l'épreuve. On dit la capacité, puis le pourcentage, puis on dit le barème. Pour la contextualisation, c'est sur 10%. Donc, c'est-à-dire c'est qu'on y juge نقاط et qu'on y juge أسئلة نقطة. Analyse, تيكون عليها 30%. دونك تيكون على 6 نقاط يا اما تيكونوا جوج نقاط ولا كان عندي اكثر من سؤال بيان سور غادي يكونوا مفرقين ولكن في المجموع تيكونوا 6 ديال النقاط. وغياجير هادو تندويو على ليتود دو تيكست. غياجير تكون على جوج نقاط الا كانوا جوج اسئله تيكونوا عليهم نقطه الا كان سؤال واحد تيكون عليه جوج النقاط. دونك ليتود دو تيكست مهمه الا لاحظتوا عليها 10 ديال النقاط. دونك 6 plus 2 plus 2 ça fait 10 points. Donc
مهم انني نعرف لي زوفر ديالي وناخذ عليهم كاع المعلومات المهمه اللي بحيث انني ما نضيعش النقاط. ندوزو لو دوزيام تابلو على لو تابلو دو سانتيز دو لا برودكسيون دو l'écrit. Donc الى لاحظتوا هنا عندي لي كريتير، عندي لا conformité de la production à la consigne d'écriture، واش احترمت لو سوجي، واش احترمت نص الموضوع، وعندي لا كويرونس دو لارغومونطاسيون، واش لي زارغومون اللي خدمت واش غاديين مع بعضياتهم، واش الا كانوا متناقضين ما تيكونوش كويرون. لا ستركتور دو تكست c'est-à-dire لو بلان، كيفاش انا حطيت لو تكست ديالي، لورغانيزاسيون، راني حطيت اون فيديو على لورغانيزاسيون، كيفاش انا نظمت لو تكست ديالي. هاد ثلاث الحوايج عليهم 25% c'est-à-dire عليهم 5 النقاط. نمشيو لا بارتي الثانيه فيها لو فوكابولير. تنشوف لي مو اللي خدمتي، تنشوف لا سانتاكس، لا كوريكسيون دي فراز، واش الجمل ديالك صحيحه ولا لا. تنشوف لا بونكتواسيون، مهمه النقطه ديال لا بونكتواسيون، حيت الاغلبيه ما تيخدمش لا بونكتواسيون، ملي تيبدا يكتب في الاول حتى الاخر تيدير نقطه. هادو رابع نقطه هو لورتوغراف، سيتادير نرد البال الكلمه ملي تنكتبها ونشوف راسي واش كتبتها صحيحه ولا لا. هادو بربعه عليهم 5 النقاط، انسي كو لا كونجوغيزون. دونك لا لاحظتوا عندي هادو جوج ديال لي بارتي 5 النقاط 5 النقاط، وبالتالي لا برودكسيون اكريت تتكون على 10 النقاط، اي توتال تيكون عندي سو فورم دو 20 بوين. دونك الا لاحظتوا اننا ساهل انني نجيب 20 نقطه ديالي، ولا ساهل انني نجيب واحد 18 نقطه ديالي. يسوفي دو بيان سورغانيزي، وان شاء الله وتبعوا لي فيديو ديالي، تبعوا نمشيو حنا غادي نمشيو دقه بدقه ان شاء الله باذن الله، و سي سور كو غادي تجيبوا لي 20 points ولا لي 18 points. J'en suis sûre. Donc d'ici là, je vous souhaite un très bon courage. ونخليكم ما تنساوش s'abonner pour recevoir toutes mes vidéos, et bien sûr vous partagez mes vidéos avec vos amis et vos proches, et on se dit à très bientôt. Au revoir.